چکا ای شعر چناہا نصیحتے، حیر جان۔ بلے، بلے۔ ای نصیحتے، ای انچیں نصیحتے کہ پرز کن دو گونڈواں وت ماں وتاں جنگ کناں۔ نی اشانی مات پدا ہمشانی بدلاں پاد کایاں رواں وت ماں وتاں جنگ کناں۔ بجائے کہ وتی چکاں سرپد بکناں، رواں پدا چکانی بدلاں جنگ کناں۔ نی ہمے وڑا ای شعر منا کمو چو یاد اتکا، نی من ایشی واناں، شما بچارتے، بزاں گوش بدارتے کہ من چی گوشگ لوٹی شاعر۔ چی؟ شعر وانگ وڑا من کمو چباں۔ نکو ترا او دیگو ہلکا بکن۔ نکو شعر ءِ نام ءَ نے۔ نام ءَ ابا۔ بلے۔ دپ جاک۔ دپ جاک۔ دپ جاک شعر ءِ نام ایں، بلے بچار کجا تک رو سر بی۔ اے دو جنینانی قصہ ایں۔ ہچا زار ءَ جوشیت ماگنج۔ ماگنج جنی آدمی۔ مردی آدمی نہیں۔ چہ زار ءَ جوشیت ماگنج، دنتان ءَ درشیت ماگنج، ہمساہگ ءِ لوگ ءَ روت، مہتون ءَ گوشیت ماگنج۔ من شمے کرا اودا۔ اودا بگوش، اودا ترا گوشی۔ اچھا۔ پدا نہ کت۔ چہ زار ءَ جوشیت ماگنج، دنتان ءَ درشیت ماگنج، ہمساہگ ءِ لوگ ءَ روت، مہتون ءَ گوشیت ماگنج۔ نی ماتون ءَ چی گوشی؟ نی چی گوش دارے۔ شی سرپد تو بکن بچہ۔ نی ماگنج گوشگا ایں کہ سرپد تو بکن بچہ، درنگ انت اے مدام مچہ، گوں تو کہ گلگ بکناں، پسو تی مدام ہچہ۔ گوں تو کہ گلگ بکناں، پسو تی مدام ہچہ۔ ہی شریت مئے ہمک اوشا۔ واہ واہ۔ شریت مئے ہمک اوشا، مورے تی نوارت گوشا، ہمساہگ و کسا گوں کسے ہم نہ کنت چوشا۔ ٹپے کہ مدام گونے۔ ٹپے کہ مدام گونے، سر بچے منی ہونے، اے پیم نہ انت بی بی، دل ریش جگر اونے۔ نی ماتون نہ چون کن، نی ماتون باری گے۔ نی ماتون جان چی گوشی؟ نی ماتون نہ شت اوپار۔ نی ماتون نہ شت اوپار، بستے پہ جنگ انزار۔ نی جنگ وت تیار بیت۔ گوشتی او جن جکی، ماگنجا گوشگائیں۔ ماتون ماگنجا گوشگائیں، چی چکے بلہ پاد اتکے، نی بچارے۔ چی گوشتی او جن جکی، مپتا تو مکاں کوکار، بی بی ہو مزن مریں۔ تئی بچ کجا شریں؟ بی بی ہو مزن مریں، تئی بچ کجا شریں؟ دلگوش نہ کنت کسا۔ ہرچی کہ گوشے کریں۔ دلگوش نہ کنت کسا، ہرچی کہ گوشے کریں۔ واہ۔ پدا نی ماگنج چی گوشی؟ نی پدا، نی گپ بڑانے۔ دیما روانے، برزا روانے گپ۔ نی باریں کجا تک رو؟ نی ماگنج گوشی، کربات ہدا بکنات۔ کربات، کربات ہدا بکنات، دستگیر ترا بجنات، بچارا منی دروہے، بچارا منی دروہے، تئی بچہ ہدا بکشات۔ چوشیں بددعا۔ کشگا تیارے۔ نی پدا ماتون گوشی۔ نی ماتون چی کن؟ ماتون چاری نی دگہ راہ نی۔ نی ماتون چتا چنگی۔ ٹائر تا تو چنگے ماتون چتا۔ ماتون چتا چنگے او ماگنج جتا سنگے۔ ماتون چتا چنگے، ماگنج جتا سنگے، بنگیج و بنا بیتا۔ نی بنا جنگ شروع بیتا نا۔ بنگیج و بنا بیتا، زالانی ہجب جنگے، جاک جاک و گر و داریں، ہر نیمگا کوکاریں، مرد واریں جنینانی، مرد واریں جنینانی، سد سار سرش گاریں۔ مرد بزگ نی بزاں ختم، بزگ۔ نی پدا گوشی کہ حمزہ و مراد اتکنت۔ نی مراد ءَ کئے داری؟ نی مراد ءَ کئے داری کہ مراد و انچو دارگ نہ بیت۔ گوشی حمزہ و مراد اتکاں، کستانی کچک بتکنت۔ بے موسم و بے مدت مہرانی کشار گوتکنت۔ تش تش کہ کتے مٹے۔ مٹ ہمے جالگ، جالگ مٹ۔ تش تش کہ کتے مٹے، ما گنجا نہ کت کٹے، مردار ءَ مڑا داریں، واریں تئی سرا لٹ۔ مردار ءَ مڑا داریں۔ مردار ءَ مڑا داریں، واریں تئی سرا لٹے۔ واہ۔ اچھا۔ مرد ایر انت و جنین تستہ۔ حمزہ ءَ مراد کشتہ۔ ہمے مراد کہ دارگ نہ بیت، حمزہ ءَ سرد کو۔ حمزہ ءَ کشت۔ نی پد چی گوشی؟ گوشی الو و نبو آیاں۔ اے نی ہمے چکاں کہ ہمشانی سر مات و پت ہمشاں مڑتگاں و مراد بد کشت۔ ہمے مراد۔ گوشی الو و نبو آیاں، گوازی انت و لیبایاں، پت مال ہدا بیتا، چی پکر اے بادشاہاں۔ نی پدا آخری ءَ گوشی شاعر کہ زالے تو مزیر گپاں، دانایاں مدام گوشتا۔ زالے۔ زالے تو مزیر گپاں، زالے تو مزیر گپاں، دانایاں مدام گوشتا۔ منی چکاں، منی شعر ہمدا۔